سلام كمي اللخوم دك عدي فتوتي تخطاتلتي سلام اللخ أنا نايكم سلامكم زح يبل اللي يعوز اللخمة እሺ لما عن تدما بتعمل دس بالنجر بتعمل دس بالنجر يحزلكم مسيء كابت كم حدا خلت معلت غير الله هنا علي حج قلنا أخم ككافر سلذا حسبكم ناخم ككافر إيه حدا أبتل قلب الساعات بزي من داتا بزي من قرشي السرح مالتي إذا أبزي نسخاتكم كنت قاملوا أنا من سلتني ناتقام كل سلذا الله نسخاتكم كنت قاملي لي أنا وزمت الله إذا أب أنا بتعمي فتان أنا ندعي خافزم كالتات مالت نايدات أجزاء كاميرا كم فتان رأي فلتن سلذي نقرب جزيء ويم دم نسومنات نخلط أنا ويم نورحي خون سلزخل خطف سلزخل قلتيفنا نتعاملوا إيش نافت أفكر متونا جن لايك شير سبسكرايب مقدار أي ترسعوا أو كومنت دما حسابكم أو متليتي كمان متهليكم أو متلي حجي كتها نافت أب مجمرة أبو نمراد نا بلاي ستور كنا أتلنا ما في مجمرة بلاي ستور نايهوت زبج أرجع زريكم زلا بلاي ستور زياد نزيات صوت أبلكم حنت جديد حزوان أجركم صوت أبلكم حزواننا أب إنفوز للا صوت أبلكم تحسكم أب إنفوزل يمسألكم على كذا أب إنفوزل نخبلوا كذا أب إنفوزل نخمسبلكم ونابزيات وصدكم أب صحف زي استراج عند كاتش ديني استراج عند كاتش ديني زي أنا خبلوا مالتي أبزاب صحف زريكم زلهم كذا كلين استراجنا كلير سايت دي ملكلتيام كلير ما مغارا لنا ماتي يزي ابزا كلين سريتل هذا غزي صطبنا اوكي نلا طفي الله كلتين طفي انا الله ماتي زي اول طفي الله ስለዚህ እንጂ መራጃ አንተ ገና ነخرتين كطف الله እንግዲህ ከም حدش خن بلاي ستيشن ماتي من تا ايزي زخونه بي بي ام نام تطقمكم تنيركم انتان اي حلفني لك يا ابيكمي كالي من ما يكونن مالتي كاو هذا غزي اندحريت ملس نبلمو حجي بلاي ستورنا نخفته مالتي بلاي ستورنا نخفته كذا بلاي ستور مسكفتنا يو اسكي ايوه بلاي ستورنا مسكفتنا او تحتيس ناي سيرش ملكت علت زانا شير ملكت ننخا زانا شير ملكت ننخا او لا علي ناي سيرش اب اند جيم زني او حدا غزي نخنبل مالتي أنا على سيرش ملكت حدا غزي نخنبلنا ناي سيرش ملكت أزنا سيرش ملكت لعبي فيدال مالتي ام إلنا سبيس جور نبلل تان تي نصف ام تي يو ان تانا لنا نصف مالتي هم غيرنا قلت ام تانا لنا يا سيرش ملكت سيرش نغيرا ما تقول يحزركم ولا سيرش ملكت إنسان خلنا بلا كأو نشين صبيو سيرش كيرها معي كأو أنظر بلا علي بقى يحمل كذلكم زلخو أو لا علي إم تناكم نسا إنستال تلتمت لكم أنا سنقولوا أوبن يرات النيا أخم جن إنستال اللي أثمت سلذي إنستال تقولوا مجمرة مالتي قالي كي تقول خالة اللو ذي أبات جن تريوا لكم حكي ذي أيا نسا إنستال لكم حدا زي تقولوا ما مسور الحساب بيهم أوبن تلوا مالتي أنا سلذي أوبن كل أيام مالتي كتا أبون مسولكوا أبو بعلو خفت اللي مالتي أبو بعلو خفت اللي إيش نصبيه إيش كونكت نخون الناجن مجمرة داتانا شكل قبل لنا خنول لنا مالتي داتانا زلوا داتا مالتي تكملوا نوركم زلوا مجمرة تقول عمو لحر كم يجرنا بوخم تكمل رأيكم مجمرة كونكت نمجر خم زي أجرنا خم زي ألات مسألنا مالتي ساو أو لعرز الله إذا بقى يحضر رأيكم أو تسليك سيرفر زل أو تسلك سيرفر زل أو بعلي يخون السو بعلي أتخون يمكن تنقص أو تحتي إتتلي تحتي ما إتتلي كم نيوز إني أنا خابلكم نختبلوا أمو أزي أنا خمس بلكم هاي الدنيا ماتي إتتلي كم نيو 00 بر تمر مالك إتتلي كم نيو 00 بر تمام إتتلي كم نيو 00 بر تقول أزي أنها أنا سافر على إحنا أخذ لما نساريهم كم جاءكم سمرة مالتي كم جاءكم سمرة ما كاو أو تحت ستارت لنا مناخ لنا تعمي فتان مالتي تعمي جريمة نيو لا تجربون كم تعمي خلفن ስለዚህ እዚህ አፍጥኝልኩም እንትን ተወለኩም ማለት ነው
እስካ ኮኔክት ከውን ይያለና እሺ ይኸው ኮኔክት ኮይንና አለ ማለት ሕጂ ዝኾነ መስታወቂያ ገለክ መጸና ስለዝኽእል ናይ አፑን ከፍተኸልና ዝኾነ መስታወቂያ ስለዝመጽእ ንሱ እስካዕ ዝወድቕ ንጽበ ያለና ካብኡ ግን ኮኔክት ኮይንና ሕፀና ንገብር ማለት እዩ ሕዚ ብሲምቱ የጥቀም የራ ሐቀ ያኛ ሲምቱ ዳታ የጥቀም የራ ዳታ ስለዝነበራ እዩ ሕጂ ኮኔክት ኮይናላ ንወጽእ ካብኣ ንወጽእ ሞኒ ካብኡ ንወጽእ ሞኒ ካብኡ ብቐጥታ ከሪአኩም እየ ማለት ሕዚ ኮኔክት ኮይናላ መጀመሪያ ንኸሪአኩም ግን ዳታ ከዓጽወለኒ እንትን ከዓጽወለኒ ማለት እዩ ተረዲእኩም ዲ እዚኣ ናብ ሲም1 ቀይረ ያለኹ እታ ናይ ላዕሊ ናብ ሲም1 ተቀይራላ ካብኡ ምንም የብላን ሲም1 ከሪአኩም እየ መጀመሪያ አፑን ስለተዓጽ ዘሎ ዳታ ከፍቶሞኒ ኮኔክት ከውን ይባል ግን ከጥፈለኒ መጀመሪያ ማለት እዩ መጀመሪያ ከጥፈለኒ ምክንያቱ እዚ ስቶፕ ኩለለኒ ማለት እዩ ስቶፕ ዲላ ያለኹም ምክንያቱ ድግሞ ወተወልዕ ስለዝኾነ ዳታ ገርና ስለዘላዕና ስቶፕና ችግር ይውልን ምን ጸገም ይውልን ካብኡ ማእኸል ወጺና አርኤፍ ብንእቶሞ ክንሪአና ከመይ ከም ዝለና ማለት እዩ እሺ ሕዋት ብቐጥታ ሕዚ ናብ ፌስቡክ ክንኣቲና ማለት ፌስቡክ ወይ ከኣትየ ሕጂ ፌስቡክ እንታይ ይብለና መስሊኩም ይርአየኩም ተኾይኑ ፌስቡክ ወይ ቤዚክ ሙድ ይለላ ማለት እዩ ምክንያቱ ቅርሺ ስለዘይብሉ ቤዚክ ሙድ ይዘጥቅመን ዘለ ማለት እዩ ይኸው ናራኽማኹም ቤዚክ ሙድ ሕጂ ታይና ክንገብር ማለት እዩ ይኹም አሁን ተዳታውን አንተ ወፍታኖርታ ሲምቲ ያራ ሕዝውን ሲም1 ያዘላ ማለት እዩ ብቐጥታ ሕጂ ማእኸል ንውጻሞ ናብቲ አፕ ኢና ክንኣቱ ማለት ብቐጥታ ተአፓው እዚ አላ ይኸው እዚኣን እንከያ ኮኔክት ክንገራይና ከመይ ከም ሳልሕና ክንርኢ ሕዚ ስታርት ኢለ ብቐጥታ ያ ኮኔክት ከውን መጀመሪያ ብዳታ ኮኔክት ገራ ዘለኒ ሕዚ ግን ብጥራይ ኮኔክት ገራ ኣለኹ ማለት እዩ ይኸው በቃ ኮኔክት ኮይናላ ኣብ ዝኾነ መጽ ማእኸል ጌርና ውጽእ ማእኸል ጌርና ወጢና ኮኔክት ኮይናላ ሕዚ ናፍቲ ኤፍ ብና ንእቶስኪ ይኸው ቤዚክ ሙድ ዝለ ሕጂ ስታርት እንገብረና ማለት ይኸው ቤዚክ ሙድ ዝነበረት ጠፊኡ ረይዎ እስኪ ቪዲዮ ገለ ክንሪና ማለት እዩ ብጣዕሚ ይሰርሕ ብጣዕሚ ይሓሪፍ ተጠቐሙሉ ምክንያቱ ኣብ ቀረባ ግዜ ወርሑን ክጸንሕ ይኽእል ክልተ ወርሑን ክጸንሕ ስለ ዝኽእል መዓዝ ከም ዘፍእ ስለ ዘይፍለጥ እስካብ ጠፍእ ግን ክንጥቀመሉ ስለ ዘለና እዚ ዘምጻኹሉ ማለት ይኸው እዚ የርእየኩም ኣለኹ ቲክቶክ ድማ ቼክ ክንገብር ኢና ቲክቶክ ኣቲና ይሰርሕ እንዝል ቼክ ክንገብር ኢና ማለት እዩ ዘይጋገ ሰብ እኮ የለን ካብ بدم يسرح مالك بدم يسرح قال يقول اسك يوتيوب نقطة يوتيوب نعطينا يوتيوب كرينا دي يرينا نزل تشيك نقولنا مالتي اسك عزم እሺ እንጸበለ ወርሳስ ግን ቃሪሁማ ዩቲዩብን በደንብ ያሪአና አለ ማለት ስለዚህ ደቂ ዓደይ መጨረሻ ላይክ ሼር ሰብስክራይብ አይትረስዑ ንሕና ክንብርትዕ ሓድሽ ነገር ሒዝናልኩም ክንመጽእ እንታን እዚ ነገር እዚ ላይክ ሼር ሰብስክራይብ እናገበርኩም ኺዱ ዝኾነ ጥያቄ ምናምን ተልእኩም ድማ ኣብ ኮሜንት እምጥለይ የቀኒየለይ ደቂ ዓበይቲ ሓድሽ ስለ ዝኾነ ንኸዓቢ ግን እዚ ነገራት እዚ ይግበርለይ ቴንኪዩ